گچین کاریاں یک روچے پیسر بلوچستان ءَ ناشرکاری ءِ دو جدائیں ویلاں 27 مردم بیران، جبکہ 52 مردم ٹپی بوتگ۔ اولی تراک ضلع پشین ءِ دمگ خانوزئی ءِ دمگ ءَ آزاد امیدوار اسفندیار کاکڑ ءِ کارگس ءِ دیما بوتگ۔ کمے دیر ءَ پد قلعہ سیف اللہ ءَ جے یو I F ءِ کارگس ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ تراک ءَ 12 مردم بیران بوتگ، جبکہ 22 ٹپی بوتگ۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ امن ءُ ایمنی ءِ جاوراں سبوتاژ کنگ ءِ ہمک وڑیں جہد ءُ کوشست بے سوب جوڑ کنگ بیت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ بلوچستان ءِ دمگ پشین ءُ قلعہ سیف اللہ ءَ تراکانی آسر ءَ جانانی زوالی ءِ سرا بژن ءُ ارمان درشان کنان ءَ شہیدانی کہول ءَ گوں تعزیت کتگ۔ بلوچستان ءِ ادارکی شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ گچین کاری بنت، گچین کاری پر ایمنی بنت، کوئٹہ ءَ ٹپیانی علاج ءِ آسراتی نہ رسی گڑا دومی شہر ءَ دیم دئیگ بنت۔ تراکناکیں مواد موٹر سائیکل ءَ جنگ بوتگاں، وت کوش ارش نہ بوتگ۔ اے بابت ءَ گیشیں پٹ ءُ پول ہم برجاہ انت۔ بلوچستان ءِ دمگ خانوزئی ءُ قلعہ سیف اللہ ءَ تراک ءِ سبب ءَ صوبائی حکومت ءِ نیمگ ءَ چہ سئے روچ ءِ سوگ ءِ جار جنگ بوتگ۔ دوئیں تراک ءَ 27 مردماں چہ گیش مردم بیران، جبکہ 50 ءَ چہ گیش ٹپی بوتگ۔ ایشی ءَ ابید بلوچستان ءَ ہنگامی صورتحال نافذ کنگ بوتگ۔ ٹھٹہ ءَ 425 پولنگ اسٹیشنز جوڑ کنگ بوتگ اَنت، ایشانی تہا 15 پولنگ اسٹیشن سک باز حساس ءُ 16 پولنگ اسٹیشنز حساس قرار دئیگ بوتگ اَنت۔ اے پولنگ اسٹیشن ءَ فوجی ءُ رینجرز کارندہ کمک زورگ بوتگ۔ 394 پولنگ اسٹیشنزانی واستہ پولیس ءِ ورناہانی سیکیورٹی ءِ انتظامات کنگ بوتگ اَنت۔ ووٹانی دوبر حساب ءِ درگت ءَ درخواستانی وصولی ءِ واستہ الیکشن کمیشن سیکرٹریٹ 10 ءُ 11 فروری ءَ پچ بیت۔ الیکشن کمیشن ءِ ربالکار ءِ ردا ووٹانی دوبر حساب کنگ ءِ واستہ درخواست سہب ءِ 8:30 ءَ بگر داں 4:30 بجہ ءَ درخواست وصول کنگ بنت۔ درخواستانی سماعت 10 ءُ 11 فروری ءَ بیت۔ ٹیچنگ ہسپتال سبی ءَ نادراہانی واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ ہسپتال ءَ دوا ءُ درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ نادراہانی گوشگ اِنت کہ سرکار ءُ محکمہ جان سلامتی ءِ نادلگوشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ ہسپتال ءَ صفائی ءِ ہم ہچ وڑیں نظام نیست اِنت۔ شہداد کوٹ ءَ یلہ چریں کچکانی ورگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ گوستگیں 6 ماہ ءَ چک ءُ زالبولاں ہوار بازیں مردمے ءَ کچکاں وارتگ۔ دومی نیمگ ءَ میونسپل کمیٹی ءِ واکدارانی نادلگوشی ءِ سبب ءَ کچکانی ورگ ءِ ویلاں روچ پہ روچ گیشی آہان اِنت۔ ہسپتال ءَ کچک ورگ ءِ انجیکشن ہم مہلوک ءَ رست نہ کنت۔ بارکھان ءَ وانگ ءُ زانگ ءِ نظام درگا درگان اِنت۔ بارکھان ءَ وانگ ءُ زانگ ءِ نظام ءِ گہتری ءِ واستہ بلوچستان ءِ سرکار ءِ نیمگ ءَ کروڑاں کلدار ءِ فنڈز منظور بوتگ، بلے زانگ نہ بیت کہ اے فنڈز کجا خرچ کنگ بوتگ اَنت۔ چکانی واستہ وانگ ءُ زانگ ءِ ہچ وڑیں آسراتی نیست اِنت۔ شہداد کوٹ ءِ مہلوک ءَ چہ گوست ءَ سرکار ءَ باز دلپروش اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گوستگیں بازیں وھد ءَ چہ ما ووٹ داتگ ءُ وتی نمائندہ گچین کتگ اَنت، بلے آہان ءَ مہلوک ءُ شھر ءِ دیمروی ءِ ہچ وڑیں کار نہ کتگ۔ شہداد کوٹ ءَ گوستگیں 40 سال ءَ پیپلز پارٹی حاکمی بوتگ، بلے مروچی ہم شہداد کوٹ ءِ شہر دیمروی ءُ بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت۔ پیپلز پارٹی ءِ نائب صدر ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ بیسہ ایں کہ کلی ووٹرانی اے 44 درسد بہر نوکیں سروک ءُ نوکیں سوچ ءَ گچین کن اَنت۔ 18 ءَ چہ 35 سال ءِ 5 کروڑ ءُ 70 لکھ ورنا ملک ءِ قسمت ءِ فیصلہ ءَ کن اَنت۔ بلاول بھٹو ءِ 10 نکاتی گچینکاری ایجنڈا وانگ ءُ زانگ، روزگار ءُ باندات ءِ سرا بندوک اِنت۔ نیشنل الیکٹرک پاور ریگولیٹری اتھارٹی ءِ نیمگ ءَ چہ پاور پلانٹس ءِ کارکردگی ءِ چار ءُ ٹپاس ءِ رپورٹ شنگ کنگ بوتگ۔ رپورٹ ءَ 2023 ءُ 2022 ءِ درگت ءَ تفصیلات دئیگ بوتگ اَنت۔ نیپرا ءِ رپورٹ ءِ ردا نوکیں توانائی ءِ ہواری ءَ ابید کے الیکٹرک ءِ کارکردگی غیر تسلی بخش اِنت۔ کے الیکٹرک ءِ قابل تجدید توانائی ءَ چہ پیداوار ایوک ءَ 2.4 درسد بوتگ۔ پاکستان ءَ لس گچینکاریانی واستہ پولنگ باندا بوھگ ءَ ایں۔ ووٹرز قومی ءُ صوبائی اسمبلیانی 855 حلقہانی امیدوار گچین انت۔ تیوگیں ملک ءَ رجسٹرڈ ووٹرانی کچ 12 کروڑ 85 لکھ 85 ہزار ءُ 760 انت۔ تیوگیں ملک ءَ 90,675 پولنگ اسٹیشن جوڑ کنگ بوتگ انت۔ ایشانی تہا 14 لکھ 90 ہزار گچینکاری اسٹاف ڈیوٹی دنت۔ لس گچینکاریانی واستہ تیوگیں ملک ءَ گچینکاریانی سامانانی پجارینگ ءِ کار برجاہ ایں۔ درستیں پریزائیڈنگ افسرانی کارگساں polling medals, ballot box, ballot papers ءُ دگہ سامان پولنگ ءُ قانون برجاہ داروکیں ادارہانی سیکیورٹی ءَ پولنگ اسٹیشنز ءَ سر کنگ بوھگ ءَ ایں۔ بلوچستان ءِ پیسرگیں سروزیر ءُ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ پارٹی کارگس یک ویل جاھے، ما جہد کنیں کہ دمگ ءَ دیمروی بدییں، مہلوک ءَ روزگار دئیگ ءُ آہانی زند ءَ وشحال کنگ مئے اولی ترجیح ایں۔ سوبمند بوھگ ءَ پد 1993 ووٹراں دیمروی اسکیم ملزمانی سرا مہلوک ءَ ترجیح دئیں۔ جے یو I F ءِ سیکرٹری جنرل مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ اگاں ما جے یو آئی ءِ راہ دارگ ءِ کوشست کنگ بوت، گڑا ایشی ءِ آسر ءَ جوان نہ بیت۔ مئے نام کپتگیں امیدواراں بلوچستان ءُ کے پی کے ءِ عوامی مینڈیٹ گون ایں۔ ما پلگاریں گچینکاری لوٹیں۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ ادارکی کابینہ ءِ وزارت نجکاری ءِ سفارش ءِ سرا فرسٹ وومن بینک لمیٹڈ ءِ نجکاری ءِ منظوری داتگ۔ ادارکی کابینہ ءَ دزمانجنی نہاد ءِ ڈی ڈکلیریشن ءِ بابت ءَ تجاویز منظور داتگ انت۔